ہاں سئیں، کوئی ہن سہی ایجھے جنہیں عمل سوہݨا فرمایا ہووے، ایمان سینے وچ پایا ہووے، جݙاں جہان توں مکلایا ہووے، عرشیں والے رنگ وی لایا ہووے۔ مسلمانو، جے پچھدیں او مدنی دا عاشق بالیقین اے، راضی اوندے اتے رب العالمین اے۔ جے نہ پچھدیں اوندا حضرت جلال الدین۔ سبحان اللہ۔ حضرت جلال الدین سیوطی، اے او شان والا ہے جیڑھا اٹھ صدیاں حضور سئیں دے بعد جہان اچ آئے۔ لیکن اساں جے اگر کوئی ڳالھ کروں تاں لوگ آہدن سئیں، اے تاں سنی تاں بس خوشامدی ہن سئیں، اے تاں خوشامد کریندن۔ لیکن مسلمانو، دیوبندیاں دا ہک مولانا صاحب ہے، جیندا ناں مولانا انور علی کشمیری ہے۔ اپݨی کتاب فیض الباری شرح بخاری دے اندر لکھدے، آہدے جلال الدین تے میݙے رب اتنی رحمت وسائی ہے، 22 واری اونکوں جاڳدے مٹھے محمد دی زیارت تھئی ہے۔ سبحان اللہ، واہ واہ۔ یارو، آپاں کوں تاں نندر اچ نہیں نظردے، تے جیڑھے خوش نصیب جاڳدے حضور کوں ݙٹھا ہوسے، او قبول ہوسے حضور دی بارگاہ اچ یا کائنا سہی؟ سبحان اللہ۔ اوہے ہک واقعہ لکھے نے، فرمائے نے بغداد دے وچ ہک مئی پیدا تھئی ہئی، جئیں ساری زندگی بی بی فاطمۃ الزہرا دے نقش قدم تے زندگی لنگھائی ہئی۔ فرمائے نے 70 سال دے بعد جیڑھے ویلے موت اوندی قریب تھئی ہئی، اوں ہک نوکراݨی سݙوائی ہئی۔ جݙاں نوکراݨی آئی ہے، آہدی ہے، میݙی دھی، ونڄ بغداد دی فلانی چنڈ وچ، اتھاں ہک کفن چور رہندی، جیڑھا لوگیں دے مرݨ دے بعد قبریں ونڄ پٹیندے، انہاں دے کفن ونڄ کھسیندے۔ ونڄ اوکوں میں کنے سݙ آ۔ جݙاں چور سݙیج آئے، روندا ہویا پہنچے، اماں، میں نوکر حاضر ہاں، کیا آہدیں؟ فرمائے نے بچہ، اے 20 دینار ہن، میݙے چرخے دی کمائی، بچہ، اے تیکوں للہ ݙیندی ہاں، توں میݙے کفن کوں للہ معافی چا ݙے۔ رووݨ کھڑ ڳیا، آہدے اماں، بے شک مجرم ہاں، لیکن اتنی مجرم کائنمی، پاکیں دا خیال تاں رکھینداں۔ فرمائے نے بچہ، میں دلوں ݙیندی ہاں، تیکوں عادت ہے لوگیں دے کفن لہاوݨ دی، میکوں عادت ہے برقعے پاوݨ دی۔ او تیں اڄ تاݨی کہیں دا کفن نہیں چکایا، اڄ تاݨی میں غیر کوں منہ نہیں ݙکھایا۔ اے 20 دینار للہ تیکوں ݙیندی ہاں، منت وی کریندی ہاں، میݙی قبر دے نیڑے نہ آویں، میݙے کفن کوں ہتھ نہ پیا لاویں۔ فرمائے نے روندا ٻیٹھے تے گھندا نہیں، زورے نال بی بی پیسے ݙیندی ہے، بچہ، یکا حرام دی کمائی کھاندیں، اڄ حلال دی کھاویں چا، اے تیکوں ݙیندی ہاں۔ فرمائے نے جݙاں گھر وچ ڳئے، روندا ہویا گھر وچ پہنچے، جݙاں گھر والی ݙٹھن ہنجھوں، اڄ اے بختیں والا کیوں ٻیٹھا روندیں، اتنی پیسے کیݙوں آندے نی؟ رو تے آہدے میݙے جرمیں دا پتہ فلانی ولیاں کوں لڳ ڳئے۔ روندا ٻیٹھا، ربا، میں تاں آہدا ہم میݙے عیبیں دا کہیں کوں پتہ کائنی۔ آکھے ول کیا آکھیس؟ آکھے 20 دینار ݙتے نس۔ آکھیس وعدہ کر میݙے کفن کوں ہتھ نہ لاویں۔ آکھے میں وعدہ کر آیاں، او جیڑھی مدت کنوں حرام تے ہلی ٻیٹھی ہئی، او آکھے وا خانہ خراب تھی وی، اے سارے بغداد دے وچوں چنڳا کفن تاں ہیکوں ملسے، توں ہیندے نال وعدہ کر۔ اوں آکھے تے ول وعدہ جو کر آیاں، ہݨ کیا کراں؟ اوں آکھے لوک جیندیاں کنوں پھر ویندن، توں موئے کنوں نعوذ باللہ ݙریا ٻیٹھیں۔ وے مسلمانو، معلوم تھیندے جیڑھے ہی پیٹ کوں حرام دی غذا نال بھر ویندن، اوہے رل ڳئے۔ آہدن شاید اللہ والے وی مر ویندن۔ اوں آکھے لوگ جیندے کنوں پھر ویندن، توں موئے کنوں ݙریا ٻیٹھیں۔ اچھا ونڄ قبر پکا آ، تاڑ آ جو کتھے قبر، جے ݙردیں میں وی تیݙے رلے ڄلساں۔ حضرت جلال الدین فرمیندن، جیڑھے ویلے ٻڈھڑی تے موت آئی ہے، سڄݨیں جنازہ ونڄ پڑھایا، قبر اچ ونڄ دفنایا، اے وی جنازے وچ رلیا آیا، جنازہ پڑھ تے دفناوݨ تک آیا۔ جیڑھے ویلے رات تھئی ہے، قبر پٹیندے، جݙاں قبر کوں پٹے، ہتھ اندر لیندے، پاک ولیا ہتھ کنوں پکڑیندی ہے، آہدی ہے ویراݨا جنتی تھی تے جنتیں دے کفن لہاوݨ آیا کھڑے۔ او بہشتی تھی، بہشتیں دے کفن چاوݨ آیا کھڑیں۔ رووݨ کھڑ ڳئے، آہدے اماں بے شک توں جنتی ہئیں، لیکن میں تاں ہاں بیکار، کݙاں بݨ ڳیاں جنت دا حقدار؟ آکھے ویراݨا میݙا جنازہ کائنا پڑھیا ہاوی؟ او میں تاں ݙیہدی پئی ہم، میݙا جنازہ پڑھݨ آیا کھڑا ہاویں۔ اڑی اماں، ٻئے وی تاں پڑھیے نے جنازہ، میں وی پڑھیم۔ تیݙے جنازے پڑھݨ نال کیا میں جنتی بݨ ڳیاں؟ فرمائے نے ٻچہ توں کائنوی ڄاݨدا۔ او جیڑھے ویلے میݙی موت قریب تھئی ہے، ہاتف غیب کنوں آواز آئی ہے، او بی بی، تیں ساری زندگی خاتون جنت دے نقش قدم تے لنگھائی ہے، ہݨ تیݙے منگݨ تے میݙے رنگݨ دی واری آئی ہے۔ ہݨ منگݨ تیݙے ذمے، رنگݨ میݙے ذمے۔ آکھے میں سر سجدے جھکایا ہا، عرض اپݨے رب کنوں منوایا ہا۔ آکھیم ربا منت لا چا، جیڑھا جیڑھا پڑھے میݙا جنازہ، ساریاں کوں جنتی بݨا چا۔ ویراݨا توں وی تاں جنازہ پڑھی۔ مسلمانو، بھڄ بھڄ تے جنازے پڑھیے کرو۔ کوئی ایجھے وی جنازے پڑھیج ویندن، جیندے پڑھݨ والے خود رنگیج ویندن۔ مسلمانو، پاک بی بی آہدی ہے، ویراݨا، توں میݙا جنازہ جو پڑھی، رب میݙی سفارش قبول فرمائی ٻیٹھے، تیݙے گناہ مٹائی ٻیٹھے، تیکوں جنتی بݨائی ٻیٹھے۔ مسلمانو، اے اساݙے ݙوجھے بھرا کہندن، سئیں قبریں والے کیا ݙیندن، تاں کجھ نہیں ݙے سڳدے، لیکن جلال الدین سیوطی سئیں فرمیندن، ہئی تاں قبر والی، ستی ہوئی وی قبر وچ ہئی، لیکن اتنی فیض ݙکھائی پئی اے، مدت دے چور کوں توبہ کڈھائی پئی اے۔ اے ہوندی دعا تاں تھئی پئی اے، ہا تاں چور، اللہ سئیں ولایت دا تاج پوا چھوڑے۔ اللہ سئیں فرمائے، جو بھی عمل کریسے چنڳے، مرد ہے تے بھاویں زنانی ہے، جئیں جئیں دی دل میݙے مٹھے محمد تے دیوانی ہے، انہیں سارے تے تھیوݨی عرشیں والے رب دی مہربانی ہے۔